بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙیہاڑ ہے اڄ، 28 تاریخ ہے ذی الحج دی، 14 تاریخ ہے جون دی تے 30 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو المناک ڳالھیں ہن، المناک، جنہیں کوں سݨ کر تہاݙی روح کمب ویسی کہ اساں اتنی گرے ہوئے تھی ڳیوں یا اساں اتنی جاہل تھی ڳیوں۔ ہک ٻال دا حادثہ تھیا ہا، ولا اوندے نال حادثہ کیا تھئے، اے ݙسݨے۔ ٻئے ہک ٻال داݨے اچ رکھݨ والیاں گولیاں کھا کر خودکشی کر گھدی ہے۔ اے ݙوہیں واقعات تساں ضرور سݨسو، تہاݙے ضمیر کوں جھنجھوڑ کے رکھ ݙیسن۔ اوں کنے پہلے میں ذکر کرݨ چاہنداں، ڈیرہ غازی خان کوں اور پورے وسیب کوں ہک اعزاز ملے کہ کیپٹن عامر علی، جیڑھے ڈیرہ غازی خان دے معروف کاروباری شخصیت ہن، اللہ بخش خان قرائی صاحب، اوندے بیٹے ہن۔ ہک انٹیلیجنس بیسڈ آپریشن وزیرستان اچ تھیندا پیا، اتھاں دشمن دے گولیاں دا نشانہ بݨ ڳئن اور وطن دے اتھاں قربان تھی ڳئن۔ اے اعزاز، اے رتبہ، اے مرتبت، اے پورے وسیب دا بلکہ پورے پاکستان دا سانجھا ہوندا رہندا ہے۔ مادر وطن دے اتے قربان تھیوݨ خوش نصیبی والی ڳالھ ہوندی رہندی ہے۔ میں آہداں کہ ایں نوجوان دے درجات شہادت دی وجہ بلند ہن نہیں ہن۔ اللہ تبارک و تعالیٰ ایں شہید دے صدقے سارے خاندان دے اتے رحم کرے، بلکہ پورے پاکستان دے اتے رحم کرے۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ والے پاسے۔ ہک والد دی میں اپیل ݙیندا پیا ہم فیس بک دے اتے۔ اپیل اے ہے کہ میرے پتر دا شناختی کارڈ ولا ݙیو۔ اے ڳالھ کیندے متعلق ہے؟ اے تساں ہک خبر ݙیہدے پیو، 27 مارچ کوں رفیق انجم ناں دا نوجوان، جیندا تعلق وستی فوجا دے نال ہے، ضلع ٹیکس دے نزدیک ݙو سنگتیاں سمیت موٹر سائیکل دے اتوں ڈھٹھن، ڈھٹھے جو ہن انہاں دے اتوں ٹرالر ٹپیا ڳیا، لوڈ ٹرالر۔ اے بیچارہ رفیق انجم موقع دے اتے جاں بحق تھی ڳئے، ݙوجھے دوست کوں زخم ہن، زخمی تھئے، لیکن او حیات ہے الحمدللہ۔ ٻیا نوجوان وی معمولی زخمی تھئے جیڑھا ایندے نال ہا۔ ہݨ اپیل کس قسم دی ہے ایندے والد دی؟ اپیل اے ہے کہ میرے ٻال دا شناختی کارڈ ولا ݙیو۔ او شناختی کارڈ کیݙے ڳئے؟ اے ٻال جیڑھے ویلے تھئے نا حادثے دا شکار، اے رفیق انجم جیڑھا نوجوان زندگی دی بازی ہار ڳیا اوں حادثے دے وچ، ایندا کوئی استاد ہے بزدار صاحب، اوں اینکوں رقم ݙتی 18000 روپے۔ کہیں آدمی کوں ݙیوݨی ہئی، اللہ کوں علم ہے، یا اے نوجوان دے کم آندے ہن، انہیں ݙتن، اے وی تھی سڳدے۔ یعنی ایندے کھیسے دے وچ 18000 روپے کیش ہا، پرس دے وچ۔ ایندے پرس کوں جیڑھے لوگ سنبھالݨ آئن، چاوݨ آئن، ہن اچ کوئی اینجھا بدبخت شامل ہا جئیں او پیسے وی چا گھدن، او شناختی کارڈ وی چا گھدے۔ اچھا، ݙوجھی المناک ڳالھ ہے کہ ݙوجھا بندہ جیڑھا زخمی تھئے، اوندی جیب دے وچ 40000 روپیہ ہا، او 40000 روپیہ ہی انہیں گم ہے۔ ہݨ پیو آہدے کہ میݙے ٻال دے پیسے جیڑھے چا ڳئے، او ڄاݨے میکوں نہ ولا ݙیو تساں۔ کہیں نہ کہیں طریقے نال شناختی کارڈ کوں ڈاک خانے اچ پا ݙیو، کہیں ٻئے ذریعے نال او شناختی کارڈ میں کنے پتر میݙے دا ول آوے ہا۔ ݙیہدے پیو کتنی خوبصورت پیارا نوجوان ہے۔ پورا علاقہ سوگوار تھیا ہے ایں حادثے دے اتے۔ او بندے روندے کھڑے ہن جنہاں دا ایں نوجوان نال کوئی تعلق کائنا ہا۔ یعنی اتنی خوبصورت و پیارا نوجوان جیڑھے ویلے اس المناک حادثے دا شکار تھئے، بلکہ میکوں یاد ہے کہ جیڑھے ویلے جنازہ پڑھایا ڳئے تے ہک رسم ہوندی ہے کہ منہ ݙیکھݨ ݙیو سئیں۔ ایں نوجوان دا چہرہ ایں قابل کائنا ہا کہ ݙٹھا ونڄ سڳیجے۔ اتنی المناک اور خوفناک حادثہ ہا۔ میں اے سوچیندا کھڑاں کہ او کینجھا بدبخت حرامی ہا جئیں اس قسم دی حالت دے وچ ہی اے کم کنے باز نہیں آیا۔ بجائے ایندے کہ او اونکوں سنبھالے ہا، اوندیاں ساریاں چیزیں کوں سنبھالے ہا، اوندا ہوش کتھاں رہ ڳئے؟ او پیسے کڈھاں ایندی جیب دے وچوں یا کوئی ٻئی قیمتی چیز ہووے تاں چا گھناں۔ یار، موت بھل ڳئی ہے بندیاں کوں، بندے کجھ ہی نہیں سوچیندے۔ تہاݙے سامݨے ہک انسان موت دے منہ وچ چلیا ڳئے۔ او اس قدر مسخ تھی چکے کہ لوگ اوندا چہرہ کیا ݙیکھن، چہرہ ہووے تے ݙیکھن۔ اس قسم دی کیفیت دے وچ بندے کوں ݙیکھ کرائیں تساں اے توا ملݨ کنے باز نوے آئے۔ مرݨا کائنی، قبر کائنی آوݨی، تہاکوں ہر چیز بھل ویندی ہے۔ ہݨ او پیو بیچارہ روندا ٻیٹھے، او آہدے، میݙے ٻال دی نشانی ہے شناختی کارڈ، ایہو تاں ولا ݙیو۔ او بدبخت اگر میݙی ویڈیو ݙیکھے یا سݨے، تاں میں ہی اوکوں ریکویسٹ کریندا پیاں کہ اے جیڑھے ݙکھ نہیں ݙیویندے، او مر ڳئے، سچی دے اتے چڑھ ڳئے، تاں اے ونڄݨے۔ تیکوں انشاءاللہ جتیاں لڳسن، اللہ تبارک و تعالیٰ تیݙے نال کریندا کیا ہے، توں ݙیکھیں سہی۔ ہݨ میں ݙوجھی ڳالھ کریندا۔ اڄ کل دے نوجوان جیڑھے ہن نا، انہاں دا کوئی ٻناں حد نہیں رہ ڳیا۔ والدین دی عزت، والدین دا احترام یا اپݨی زندگی دے نال محبت، انہیں لوگیں کوں رہ کائنی ڳئی۔ اے تساں تصویر ݙیہدے پیو اے نوجوان دی، اے میݙی برادری دا نوجوان ہے، بلکہ شادی غمی والی جاہ دا نوجوان ہے۔ اے نوجوان اڄ داݨے والیاں گولیاں کھا کریں اپݨی زندگی دا خاتمہ کر ݙتا ہے۔ ہک ٻال ہے انہاں پتر دا، اوندی عمر کوئی 1.5 یا 2 سال ہے تقریباً۔ میں پچھے می، ایندا والد دے نال ہمیشہ چھوٹی چھوٹی ڳالھ دے اتے تنازعہ رہ ویندا ہا۔ ہک ٻئے کوں الیندے ہن، جھیڑا لیندے ہن، شاؤٹ کریندے ہن ہک ٻئے دے اتے، مسئلے مسائل۔ اے نوجوان والد دا احترام کائنا کریندا ہا۔ اللہ بخشیسی، جیڑھا کم کر ڳئے، بس دعا ݙتی ونڄ سڳدی ہے اینکوں۔ اڄ انہاں دا سویرے جھیڑا تھئے کہیں ڳالھ دے اتے۔ پیو آکھے، وے نامرادا نکل ونڄ، میݙا ہاں نہ ساڑیا کر، روز تیݙی چخ چخ ہے، روز میݙے نال متام پاتی کھڑیں، نکل ہی نہیں ویندا اوترا کݙاہیں۔ گھر داݨے والیاں گولیاں لاتھیاں تھیاں۔ اے شاید تاڑی کھڑا یا گھن آیا ہوسی۔ اے ڳئے، انہیں گولیاں کوں چا آئے۔ پیو دے سامݨے انہیں کوں رڳڑیس۔ پیو ݙیہدا کھڑے۔ ہݨ پیو ایں گمان دے وچ ہے کہ اے مکالا نہ ملیسی، ایویں تڑی ݙیندا پئے، دھمکی ݙیندا پئے۔ انہیں دے سامݨے پاݨی دے وچ سٹ کریں، گھول کریں، پی چھوڑینسی۔ بھلا تہاکوں پتہ ہے اے کتنی خطرناک، مطلب، اے چیز ہے۔ اے تھوڑی جہی دیر دے وچ ایندے وچ مرݨ دے چانس جیڑھے ہوندن، او 99% ہوندن۔ نوجوان مر ڳئے۔ ہݨ اساں ویڈیو دے آغاز دے وچ ذکر کیتے ہک نوجوان دا جیڑھا مادر وطن دے اتے قربان تھی ڳئے تے اوندے اتے ہر کوئی فخر کریندا پئے۔ اور میکوں یقین ہے کہ ہک شہید جیڑھا ہے نا، او اپݨے خاندان دی بخشش دا، انہاں دے واسطے اللہ تبارک و تعالیٰ کنوں مہربانی دا وسیلہ بݨسی۔ اے نوجوان ہے۔ اے نوجوان دا حال اے ݙیکھو کہ پیو دے نال جھیڑے جھڳڑے، جیڑھا پیو راضی کائنی، او اگر مرݨ دی تیاری وی پیو دے سامݨے کریندا پئے تاں او آہدے، مر ونڄ بے شک مردیں تاں۔ او اونکوں رکیندا نہیں کہ نہ مرے۔ یعنی اتنی او کجھ کیتی کھڑا پیو دے نال۔ یا تساں روز لیندو جھیڑے، روز کریندو تکرار، ہر ڳالھ دے اتے ٹھا پھا گھت ݙیندو، تہاݙی جیڑھی ویلیو ہے نا، او انہیں دے نظر دے وچ ختم تھی ویندی ہے۔ جیڑھی بڑ بڑ توں روز کریندا ہاویں، پیو ماء سمجھے کہ اڄ وی اوہا ہے۔ ہک پیو دی نافرمانی کر ڳئیں، ݙوجھا اللہ دی نافرمانی کر ڳئیں۔ نہ پیو دی نافرمانی سکھی ہے، نہ اللہ دی نافرمانی سکھی ہے۔ اللہ کرے تیݙا او جیڑھا ٻال ہے چھوٹا، اوندے وچ تیݙے اثرات نہ پہنچن۔ او زندگی امن آلی اور سکون آلی گزارے۔ توں تاں ڳئیں پیا دنیا دے اتوں، جے ہوندا پیا، جیویں توں پیو نال کریندا ہاویں، ایویں تیݙے نال ہی پتر تیݙا کرے ہا۔ لیکن توں ݙیکھ نہ سڳسیں، توں ڳئیں پیا۔ اللہ تعالیٰ ایں نوجوان واسطے آسانیاں پیدا کرے۔ اساں دعا منگ سڳدوں۔ کم اچھا کائنی کر ڳیا۔ اوں والد کوں صبر ݙیوے۔ اور اساں ساریاں کوں اپݨی اولاد دی چھان بین دی، انہاں تے نظر رکھݨ دی، انہاں دی تربیت صحیح کرݨ دی جیڑھا ہے نا، توفیق ݙیوے۔ لیکن پتہ نہیں نافرمانیاں ہن، کیا چیزاں ہن، جیندے طفیل پتر اپݨے اتے ظلم کر ڳئے۔ اور پیو دے اتے ساری زندگی دی ملامت آ ڳئی ہے کہ تیݙے سامݨے پتر گولیاں بݨائن، آکھیس میں پینا، تیں نہیں روکیا، پی چھوڑیم سی، توں نہیں میں روک سڳیا۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے، معاف کرے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔